مجلسہ ایک لچے ابیت کی آس و پیش زمانہ کا کاغذ بکھنا تی دستہ بدیاں نو تو اتبوش تر چیز سازگی آسے کہ آپ یگواتے یا بگند تر چوہم واق مکہ تو چیزی بسازے مہروانی کسی دست زیدہ گوستگی جمبری نہیں مرگی نہیں کہ تو دراز و پچ بکنے چمہ ہیر بکنے ترائیدہ دارگی ہم نہیں بیا گوڑا دے کشکی رجے کمکی دمکانی اشتاتگی زمانہ دا لائے بیا چو زاگانی دستا دا وہ تماشا چاہے تو چیز ہے بڑے ترائیدہ ہم دارگی